وڊيو اسٽارٽ ڪرڻ کان پهرين هڪ اهم ڳالهه جيڪا ڪنهن دوست مونکي هڪڙو وڊيو سينڊ ڪيو آهي جيڪو نبيل ملاح جي نالي تي روسٽ ڪيو ويو آهي مونکي ته ڪونه لڳو ته ڪو نبيل ملاح جي حساب سان روسٽ آهي هو ته شايد ڪا ڌمڪي پيو ڏي ان کي بهرحال ڇا مسئلو آهي ڪا خبر ناهي يقين ڪيو آئون نبيل ملاح کي به نٿو سڃاڻان ته ڪير آهي ڇا آهي اهو ٻڌو آهي ته ان وڊيو ۾ ڏٺو آهي ته هو ڪو شايد اسٽيٽس وغيره ٺاهيندو آهي بهرحال پنهنجي ڪنهن سان به ڪا دشمني ڪونهي منهنجو چينل صرف هڪڙو هي آهي ۽ هو همراهه جيڪو به هو منهنجو آواز جو لهجو ڪري بهرحال منهنجو آواز سندو ناهي ڀلي ڪري سگهن ٿا ڪير به ڪري سگهي ٿو پر منهنجو آواز جو لهجو ڪري مثل سيم ٽو سيم ان جي ڪاپي ڪري ۽ ان کي ٽارگيٽ پيو ڪري سو اهي ويڊيا منهنجا ناهن اهي وائس ٿي سگهي ٿو ٻئي ڪنهن جو هجي ۽ منهنجو چينل هڪ ئي آهي جنهن تي آئون قسمت ئي ڪو ويڊيو اپلوڊ ڪري سگهان ٿو اگر اهڙو هجي ته پوء آئون هن تي مطلب مونکي ويڊيا ٺاهڻا هجن ته پوء هن تي به اپلوڊ ڪري سگهان ٿو ٻيا ويڊيا مطلب جتان به شيو ٿين ٿا اهي منهنجا ناهن باقي هن چينل تان ۽ ڪجهه چينل جيڪي پنهنجا سنڌي آهن جيئن ايڇ آر بي ريپر سونگ اهو جيڪو ڇوڪرو آ پنهنجو انهي تان ٿي سگهن ٿا ٻيو هڪڙو چينل آ نالو نٿو هينئر ٻڌائي سگهان پر انهي تان منهنجو آواز ٿي سگهي ٿو مٿي اچي سگهي ٿو انهي چينل تي بهرحال اهو ويڊيو منهنجو ناهي مهرباني ويڊيو آخر تائين ڏسجو لائڪ ڪمينٽ شيئر ضرور ڪجو. اسلام عليڪم غريب جو سنگت با ڪهڙا حال آهن مان آهيان توهان جو پنهنجو يوٽيوبر. ڪهڙي مائي ڀڄي وئي ٿي ڙي ڏکيا ڏينهن ويندا گذري مڙس ماڻهو ٿي گيم وئي آ چٽڙي. بادشاهه ماڻهو اميد آ سڀ با تيار ائين معنيٰ صفا مستين ۾ ائين ٺڪان ۾ هوندو صفا ائين ڪڪڙ واريون مستيون هونديون توهان جون ها ڳالهه ڪنداسون اڄ بابا فيس بڪ جي باري ۾ فيس بڪ اهو عجيب معنيٰ هينئر ٿي ويو آ اڳي ته ڀلو اڳي ڀلا ڪو ڇوڪري ملا ميسيج ٻيسيج نه ڪري ڪو ڇوڪرو ئي ڇوڪري ٿي ميسيج ڪندو ته به سڄو ڏينهن ننڊ نه ايندو هو مطلب رات جو ننڊ نه ايندو هو هاڻ ته بابا عجيب ڳالهه آ هاڻ اهو سسٽم ختم آ هاڻ لائيڪون ڪمينٽون اهي سڀ ختم ان لائيڪ لائيڪ معنيٰ نا لائيڪ اهي سڀ ختم ٿي ويا هاڻ وري الائي ڪهڙا بابا بس جيڪو وات ۾ اچي ٿو لکن ٿا ائين نه تون معنيٰ اهو ته آئون آهيان جيڪو وات ۾ اچي ٿو معنيٰ داف ٿو ڪيان ائين نه هجي ماڻهو جيڪو اچي ٿو لکن ٿا بابا هڪڙي ته الائي ڇا لکيو مان ڏٺي مان چيو يار هي بس ڇا چوان بادشاهه ماڻهو آهن عجيب ڳالهه آهي اهڙيون اهڙيون ڪي عجيب و غريب پوسٽون پاڻ اڄ پڙهنداسون تو ويڊيو اسٽارٽ ٿا ڪيون. رات مان ڏاڍو چيومانس پر ها نه ڪئي نڀاڳي. ڇو ادا پيٽ سان آهي ڇا. ادا تو ۾ به حال ناهي. يار اهڙيون ڳالهيون اسان ڇڙن جي اڳيان نه ڪيو دل ۾ ڏک ٿو ٿئي. جاني مون ته رات ڪيو اٿئي ڀاء. پوء خدا جو مار پئي ڪهڙيون پوسٽون ٿا رکو فيس بڪ تي نه نه هي ڪهڙا ماڻهو آهن جيڪو هنن کي پنهنجون نياڻيون ڏئي ڪري خوار ٿا ٿين پنهنجي هٿن سان هاڻي هي جي فني آ ته بابا خدا جا بندؤ اهو فني ناهي اهو پنهنجو عزتن جو ڳالهه ائين مٿي معنيٰ مان چيومانس نه ڏنئي وري هيٺ اچي ٿو پيٽ سان آهي بابا توهان جو ڇا وڃي پرائين نياڻين ۾ هيٺيان ڪمينٽ وارا به عجيب آهن هڪڙو ته چئي ٿو مان رات ڪيو آ هاڻي اهو حالت آ نه نه اهو فيس بڪ ٿو هلي هتي خدا کي مڃو ڪو ٻني ٻني کايو اڳي هڪڙو ڪرينا مائي الائي ڪهڙو اهو وائي آيو آ اهو وائس آيو آ اهو وائس آيو انهي جو به هڪڙو اسان کي ٽينشن لڳو پيو هنن کي پنهنجون معنيٰ فني وري فني ٿيندا آهن سڀ خدا کي مڃو اهي پوسٽون آهن نه نه اهي پوسٽون آهن بس مان ته چوان مان هنن جا نالا نه لکيا نه ته توهان کي نالا لکايان ڏسو ها ته وري ڪٽيو نه هنن کي هلو ٻيو پوسٽ. آئون ته وڃان ٿو اڄ ميلي تي، ٻڌو آ کدڙا جام آيا آهن، هلي ٿو ڪو سنگت مان؟ توکي موڪل آهي جاني. رڳو توهان کي مذاق جي لڳي آ، ڪجهه عقل ڪر. جاني ميلو ڪٿي لڳو آ اسان جي پارت the ٻيلي. او با دنيا ڀلي فيس بڪ مان ڀلي معنيٰ انمول فائدا وٺي پر اسان اهو فائدو وٺنداسون. اسان ميلي تي وڃون ٿا، هلي ٿو ڪو ٻڌو آ کدڙا جام آيا آهن، وري هيٺيان کان اسان جهڙو مون جهڙو هڪڙو پياسي ماڻهو وري اچي ٿو چئي ٿو بابا ٻيلي پارت اٿئي. خدا جا بندا ڪهڙو هو دعا گهرڻ ٿو وڃي ڪٿي جو تولاء دعا گهري پارت ٿو ڪري. ڇا ٿو چئين؟ ڇا پارت؟ معنيٰ شفٽ ۾ کنيو اچيس يا پريان گڏا گاڏي تي؟ ڪهڙيون عجيب و غريب پوسٽون ڪهڙو ڪير اهو؟ ڇا ڇا آهي مطلب؟ معنيٰ فني اهو؟ يقين ڪيو فني نه ته ڪو ڏسندو ڪو ماڻهو توهان جو ڪو مائٽ ڏسندو اهو ته سوچيندو يار هي سچ معنيٰ ڪهڙو جيڪو توهان کي نياڻي ڏيڻ وارو آهي يا ڏيندو اهو ڇا سوچيندو ته بابا هي ته لين ئي ٻيو آهي آئون ته هروڀرو پنهنجو مٿو ٿو پيٽيان خدا کي مڃو ڪجهه ها ڀلي ڪيو فني ڪيو پر ڪجهه حساب ڪتاب سان ڪيو. ڇوڪري ڀڙوت پئي ڪرائي ڇوڪري کان. او بادشاهه ماڻهو مان کي لڳي ٿو هن کي خبر ئي پيٽ ۾ سور ڪهڙو آهي اهو پيٽ ۾ سور هن کي اهو آهي ته معنيٰ اهو ڀڙوت مان کان ڪرائي. هائو، مان کي ائين ٿو لڳي ته اهو ائين ائين معنيٰ هن جو مقصد اهو. بابا تنهنجو ڪهڙو گهران ٿو وڃي ڇا؟ تنهنجو مائٽياڻي آ، تنهنجا مائٽ آهن ڇا آهن، تون ڇو ٿو رکين پوء؟ تنهنجو ڪم نه آهي نه بابا هروڀرو ڪنهن جو پرائو تصوير ٿي سگهي ٿو ڪو ڀيڻ ڀائر هجن، ٿي سگهي ٿو ڪو معنيٰ سوٽ ماسات هجن. بهرحال ڌوڙ پائين جيڪي به هجن تنهنجو ڪم نه آهي، تون نه رک، ائين نه رک. ۽ رک ته سهي ڀلا ڌوڙ پائي وڃي مٿان اهڙو ته نه لک ڳالهه ڪو ته اهو ائين ڪم آ. عجيب سوچ آهي يار گندو سوچ آهي 24 ڪلاڪ معنيٰ گندو سوچ وارا ماڻهو اهو رکندا آهن ۽ اهي يقين ڪيو اهي اهي ماڻهو هوندا آهن جيڪي معنيٰ پاڻ ته معنيٰ سڄو ڏينهن معنيٰ سڄو ڏينهن ائين رلندا آهن ته ڪير ٿڪ نه هڻندو اٿن هيئن ڪري ٿو ائين به نه لڳندو آهي پوء اهڙا ماڻهو وري باهه مان اندر جو باهه ڪڍندا آهن هتي فيس بڪ تي خدا جو ڪو مار پئين. نامنظور نامنظور ميلي تي کدڙن فقيرن تي پابندي نامنظور. صحيح. ويري گڊ ها يار پابندي هٽائڻ کپين. او بادشاهه ماڻهو ڏسو ٿا ڪم هنن جا نامنظور نامنظور ڄاڻ هتي ڪو گهر ڪري پيو آ ڪو خون ٿي ويو آ توبه الله معافي ڏي بابا ڇو ٿا اهڙيون پوسٽون ڪيو. اهي ڪهڙا آهن؟ مان کي لڳي ٿو جا ته ان کدڙن جا پياسي آهن جا پاڻ کدڙا آهن ڌڻي. اهڙيون پوسٽون وتا ڪن ۽ هيٺيان وري هڪڙو مون جهڙو هڪڙو پٽيل هڪڙو وري لکي ٿو هيٺيان ته اهو هائو هائو اهو ٿيڻ کپي الائي ڇا چيو اٿس بهرحال اهو چيو اٿس. حالت ڏسو ڪجهه سڌرو ڪجهه عقل ڪيو ماڻهو کلن ٿا پاڻ تي خدا کي مڃو سنڌي ۾ لکو وري الائي ڇا ٿا لکو اهو معنيٰ ڪهڙو پنهنجو تهذيب ئي ناهي اهو پنهنجو ناهي سسٽم اهو ڇو اچي زوري اپنايو ٿا پرائو ڳالهين کي. اگر فني ڪو ڪرڻو ته ڪجهه به ڪري ڇڏيو اهو ڇا آهي مطلب ڪو نامنظور نامنظور توبه الله معافي ڏي مان چيو ڪو پهرين پڙهيم مان چيو ڪو الائي ڪو ويچاري سان ظلم ٿيو آهي ڪو زيادتي ٿي ويو آهي مان وري انهن کي چيو ته سخت لفظن ۾ مذمت ٿا ڪيون پوء خبر پئي ته کدڙن جو ڳالهه ٿي هلي نه ائين ڪبو آهي عقل ڪيو ڪهڙو. چرسي ڪڏهن سڌرندي يار سڌري وڃ. اڙي مان وري ڪهڙو سڌرڻ وارو آهيان بينچو. او بادشاهه ماڻهو هاڻ مان ڳالهه ڪندم لائيو وارن تي لائيو لائيو ڇا لائيو پوء تون ڳالهاء بابا نه تون ڳالهاء مان هتي ڪو ٻڌايان ته ان جو ٽرمپ جو ڀائٽو آ جي مان انگريزي ڀلو ڳالهائيندم ته مون مان ايتري اميد رکي سگهين ٿو. استاد وري به لائيو چئه. اڙي لائيو معنيٰ لائيف آهي ته ڳالهه ته ساڳيو نه. هل صحيح آ ڀلا. هلي ته ٿو ٻئي گاڏا هلن ٿا لائيو به ٺيڪ آ هلي ٿو ٺيڪ آ لائيف ٺيڪ آ. هلي ٿو مجايو ٿا هڪڙو اسان لکون نه ٿا ٻيو وري وچ ۾ ٿي. اري مان پري الائي ڇا تي هيس ڪٿي هيس مان. لائيف. لائيف لائيف وارا جيڪي آهن بابا اهي عجيب قسم جا ماڻهو آهن انهن کي معنيٰ دنيا سان ڪو مطلب ئي نه آهي ته دنيا ڀاڙ ۾ وڃي اسان کي پنهنجو لائيف اچڻو آهي نه ڏسندا قضيو آهي نه ڏسندا ڪو موت پيو آهي ڪو معنيٰ ڪو شادي آهي ڪو بادي آهي ڪو باراتي آهي گهر ۾ به نڀاڳا ايندا آهن ٻڪريون ٻڌيون پيون هونديون آهن پويان کان کٽون پيون هونديون آهن مايون هنڌ ئي نه کڻنديون آهن پوء به لائيو اچي ويندا آهن هائو ڀا سلام عليڪم ۽ يقين ڪيو لائيو خود پريشان هوندو آهي انهن ماڻهن مان ته آئون لائيو ڇو آئي آهيان معنيٰ ان ۾ عجيب ڪنفيوزن آهي اهو ۽ ٻيا وري هڪڙا هوندا آهن اوفيڪل هوندا آهن اهي ڊش بورڊ ڀريندا آهن ڳاڙهيون بتيون ٻرنديون آهن وڏا گانا هلندا آهن نصرت فتح علي خان جا معنيٰ هو پنهنجي پر ۾ وڏا ڪي معنيٰ سمجهه ته پرو آهن پر يقين ڪيو انهن کي اهو سوچ هوندو آهي ته معنيٰ آخر ۾ جيڏي مهل اسان لائيو بند ڪنداسون ڪا نه ڪا نياڻي اسان جي ميسينجر ۾ اچي ڪري چوندي يار هاء how are you ائين نه ٿيندو ته ائين نه ٿيندو ته خبر به اٿن ته اسان روز لائيو ايندا آهيون ائين نه ٿيندو آهي هاڻي ويچارا هڪڙا وري واٽس اپ تي رکندا آهن خبر آهي ته مون وٽ نياڻي ڪا به ناهي پوء به واٽس اپ تي اسٽيٽس رکي ڇڏيندا آهن لائيو وارو بابا مان گاڏي ۾ اچان پيو ڊش بورڊ ڀريو پيو آهي اهڙا اهڙا مان چنڊرا ڏٺا آهن هڪڙا ته بابا هو واڙي وارا نه هوندا آهن جيڪو هو کڻندا آهن مال کڻندا آهن مينهن وارو جيڪو ڇڙو هوندو آهي ڇا هوندو آهي ان جو نالو اڙي واڙو ته مانکي خبر آهي هو جيڪو نالو گاڏي جو هوندو آهي ڇڪڙو ڇڪڙو مان لائي پيو اچي اڳيان آنا پيا اٿس ڊش بورڊ ۾ اڙي مان چيو خدا جي مار پئي آنن کي ته پاسي تي رک هو آنا به ڀڳا پيا اٿس هڪڙو ته ڀڳو پيو گند لڳو پيو سڄو ڊش بورڊ ڀريو پيو اٿس پر هن کي پرواهه ئي ناهي هو لائيو ٿو اچي بابا اهڙا ماڻهو آهن هاڻ وڌيڪ مان اڃا ٻيو ويڊيو ٺاهيندم مان هن تي فيس بڪ وارو ڳالهه گهڻو آهي وڏو پوسٽون آهن هي ويڊيو وڏو ٿي ويو آهي سو ڏسو لائڪ ڪيو ڪمينٽ ڪيو شيئر ڪيو ۽ جيڪو مان اڳ ۾ جيڪو ميسيج توهان کي ڏنو آهي ويڊيو جي باري ۾ اهو لازمي ٻڌي ڇڏيو منهنجي ڳالهه ٺيڪ آهي. نوي تي جوان آ پٽ ياري رکي سڀو وارو ڪر. اک پٽ سونا آهيون حيدرآبادي نر نه مادي نر نه مادي اک پٽ سونا آهيون حيدرآبادي نر نه مادي نر نه مادي اک پٽ سونا آهيون حيدرآبادي نر نه مادي نر نه مادي.